الناس sont angoissés، ils ont créé l'angoisse dans la rue. كيما هادي وغاديه غادية تشعل، غادية غادية غاديه. كان غدوه غير poubelle تشعل، راها بدات. و surtout la poubelle يصوروها في الليل، راك عارف زهاره قلت تسخط، قال اه بابا بابا راها حيدره شعلت. C'est comme ça، c'est ça la psychologie des masses. Bon، maintenant on fait croire aux gens باللي الازمة هذه l'espoir نتاعك، كيما قالت هذيك بن قنا وفرحانه بها والله لا يردها. في الجزيرة البترول هبط، bye bye السلم الاجتماعي في الجزائر، الله لا يردك. هاولا هبط في 2014 السلم الاجتماعي مشى. Donc je vous dis، on travaille la masse. قال الدراهم ما بقاوش والازمة راها هنا والمشاريع حبست et on va plus lancer de logements. اللي دا دا واللي ما داش تفرط فيه. C'est comme ça. Même الاحتجاجات على مستوى الدواور هذه هي في بعض الاحيان. Je le dis، نقولها بصفة رسمية ونكرر parce que انا في سنة نقول فيها نفس الكلام. اقسم بالله العلي العظيم ان برنامج فخامة الرئيس ما يتوقف مهما كانت الظروف. السكنات تتبنى، الشيء اللي مبرمج يتبنى، ونبرمجوا سكنات اخرى. تشوفي هذا مؤخرا هذا الفيسبوك اللي تشعل من بعد خروج بعض الشباب في بجاي، c'est clair clair. كاين un site في الماروك pro-israélien et sous-traitant d'Israël، c'est clair. Il y a deux sites en France. Il y a un site en Israël et un site en Allemagne. هذو هما les cinq sites. Prouvé. C'est clair. Mais احنا شوف، c'est ce qui fait la force de l'Algérie. ابنائها اليوم ما كانش واحد اللي يزيد يلعب بهم. فاقوا.